Thank you.
اللہ تعالیٰ تواڈا اور میرا آکے ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر منظور و قبول فرمائے۔ باقی خطاب تا اصل ہے میرے والد محترم حضرت علامہ کلیم اللہ خان صاحب حفظہ اللہ تعالی، راستے دے اندر ہیں جلد ہی تہاڈے درمیان تشریف فرما ہو سکے۔ میں جی جٹ تہاڈا دھیان ہٹاون واسطے بیٹھا ہاں جے کوئی گل سمجھ آ جاوے تے نال نال بولندے ہویا ہے تاکہ میرے دل دی تسلی ہو جائے کہ تانوں میری گل دی سمجھ آ رہا ہے۔ اج اکٹھے ہون دا جڑا مقصد ہے انتظامیہ دا بھی یہی مقصد ہے کہ کسے نہ کسے طریقے نال لوگوں تک قرآن کا آواز پہنچایا جائے اور اپنے اللہ دی رضا مقصود ہے۔ اور یقیناً مینو اللہ تعالی بھی امید ہے کہ تسا حضرات بھی قرآن پاک دی ہی محبت لے کے آئے ہو۔ باقی اگر کوئی تماشائی یا کوئی نکتہ چینیاں کرنا آیا ہے تو اللہ تعالیٰ اس کو بھی ہدایت نصیب فرمائے۔ اج دور ہے بے حیائی دا، کفر و ضلالت دا، شرک دا۔ اج دے دور دے اندر ایمان نو محفوظ رکھنا بہت مشکل ہو چکا ہے۔ اساں لوکاں نو قرآن سنائی نے ہیں، لوگ سب گالی گالی کر اساں نے سبحان اللہ۔ مومن بندہ جڑا ہوتا ہے پہلے نمبر تے تے اے بھی خدا تو علاوہ کیا دے کو نہیں مانے جے لے بھی او اپنا قیمتی مٹھا دی ویندا تے صرف اللہ دے دربار وچ دی ویندا ہور کہہ دے کرتے تے دوسرے نمبر تے جتھے جتھے اللہ دا پیغمبر حکم کریں دا جائے اتھے اکھاں نوٹ کے درگ مار دیتا ہے، سوچ بھی اپنے دل دے اندر پیدا نہیں کرے گا بھائی میرے اگے کئی بلا پئی آندی ہے، میرے اوپر کئی مصیبت پئی آندی ہے، بلکہ نہیں جس وقت ویندا ہے کہ ایتھے میرے اللہ دے پاک پیغمبر دا پاک حکم آ گیا ہے اتھے اپنا سارا کچھ قربان کرن واسطے تیار ہو ویندا ہے، مگر پیغمبر دے حکم نوں ٹالن دی گنجائش ہے۔ بالکل بالکل اور جڑا دور ہے اس دور دے اندر تسا ویکھ رہے ہو کہ جڑے بندے نو چار گلاں دین دیاں پتہ لگ جاوے نا کوئی یا کوئی ٹڈ بھر لے تے مسجد اللہ اللہ دا بنا کے بہویں دکانداریاں بڑی ہو گئی۔ ایک محلہ ہے اس دے اندر 10 گھر ہیں، 5 مسجد ہیں، مطلب گل کرن دا اے بھائی اوناں 10 گھراں دا وی آپس دے اندر اتفاق کوئی نہیں تے جے اگر بندہ ایک کلی تے کھلو کے صرف اللہ نوں چھڈ مارے جدو بھی کوئی ضرورت پڑے اللہ نوں یاد کرے تو اس مشکل سے اندر اللہ کدی نہیں پاون دیتا جو اس بندے کو حق دی پہچان ہوے۔ قرآن پاک میں اللہ تعالی نے بیان کیتا ہے قد تبین الرشد من الغی، میں اللہ نے کفر نو بھی واضح کیتا ہے، اس تو بعد میں اللہ نے رشد و ہدایت نو بھی واضح کیتا ہے اور قرآن پاک کی صفت بیان کیتی ہے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا، میں اللہ نے جڑا قرآن اپنے پیغمبر تے نازل کیتا ہے فرقان اونوں فرقان بنایا ہے۔ فرقان کا کیا معنی ہے؟ جتھے حق تے باطل دی پہچان ہوتی ہوئی ہوے میرے قرآن کھول لیا ہے اللہ تعالی حق تے باطل دی پہچان۔
پیغمبر آیا جیڑا بھی اللہ دا منن والا کوئی ولی آیا کوئی بشر آیا جے خدا تے ایمان رکھدا ہے تے جلے دی ضرورت پئی اس دا صدقہ ہی مارے اللہ پیغمبر نو بھی اگر ضرورت پوندی ہے تے او بھی اپنی حاجت خدا دے دربار دے اندر رکھدا ہے حالانکہ پیغمبر تو بعد کے کوئی پہنچی ہوئی سرکار کوئی نہیں اس دے باوجود پیغمبر نو جدوں بھی ضرورت پئی ہے میدان جنگ دے اندر اگر خدا کو کوئی نصرت دے تعاون دی ضرورت پئی ہے وقت بھی خدا کو ہٹ مرندا ہے جے عمر ابن خطاب دی ضرورت پئی ہے وقت بھی خدا دے اگوں پہ دعا کرندا ہے اللہ اس میرے قدماں دا نوکر تے غلام بنا دے پیغمبر نو بھی ضرورت پئی ہے تے اس اللہ کو ہٹ ماریا ہے اور جڑا اس پیغمبر دے نقشے قدم دے اوتے چلن والا پیغمبر دے اوتے ایمان رکھن والا ہے او بھی جدوں جدوں ہٹ مرندا ہے اللہ دی اللہ تعالی نے شروع کریے أفحسب الذين كفروا أن يتخذوا عبادي میرا پیغمبر اے جڑا مر چھوڑ کے غیر اللہ دے در تے بندہ سر جھکیندا ہے أفحسب الذين كفروا اے جڑا مراد کافر لوگ اپنا مددگار بنا نہیں جلے میرے تے کوئی مشکل آنی آئی جلے میرے تے کوئی مصیبت آنی آئی میرے اوپر جلے دی خدا دی طرف کوئی مصائب علام آنے اس وقت عبادی من دونی اولیاء میں اللہ کو علاوہ انہاں لوگوں اپنا مددگار بنا لئی جے میں ضرورت پہ گئی جے میں دھیاں تے پتراں دی ضرورت پہ گئی میں اللہ تو علاوہ لوگوں کو اپنا مددگار بنا کے لوگوں کو اپنا مشکل کشا بنا کے انہاں دے کولوں اپنی حاجت پوریاں کروا لیا خدا دے اگوں مینوں سر جھکاون دی ضرورت اے کافر کی گمان کرندا ہے کہ میں اللہ تو علاوہ دوے لوگوں کو اپنا مددگار بنا رہا ہوں جویں کہ اج تینوں مینوں دی تے پتر دی ضرورت ہوے تا سچا پیر دا بوہا نہیں چھڑے کہ پیر دا مان کے کٹا جے تڑی کر کھڑکا بھی او تھوڑی سب سکون نہیں آندا کرما علی وی آ گئی ہے بھئی کوئی سکا وا آ کے بنیا ودا جے کہ پیر کول مان کے لکھا لکھا ہویا تو فلانی دا پتر جمیا پیا ہے اللہ تینوں بھی پتر دے چھوڑیا فلانے کول مان کے رکھا لکھا ہویا مطلب گل کرن دا اے او اے سمجھندا ہے بابا آسیبا گمان اللہ تعالی فرماتا ہے اننا اعتدنا للکافرین تیار کیتی ہے جڑے بندے اللہ نو چھوڑ کے غیر اللہ دے در تے بن کے اپنا قیمتی متھا نبھائیں جس جس تی متھے نو اللہ نے لڑایا جس جس تی متھے نو اللہ نے صرف اپنے سامنے جھکاونا پسند کیتا اس متھے نو جا کے در در تے جھکا کے دلیل کی اللہ فرماتا ہے یو
ਜਿਹਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਅੱਲਾ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਗੈਰ ਅੱਲਾ ਦੇ ਦਲ ਤੇ ਮੰਨ ਕੇ ਸਰ ਚੜਦਾ ਹੈ ਇਨਾ ਤਦਨਾ ਜਹਨਮ ਅਲ ਕਾਫਰੀ ਨਜ਼ਲਾ ਕਿਉਂ ਜੇ ਬੰਦੇ ਦੀ ਮੈਂ ਮਾਤਵਾਦੀ ਵਸਤੇ ਮੈਂ ਅੱਲਾ ਦੇ ਦਿਲ ਕੇ ਅਮਤ ਜਹਨਮ ਤਿਆਰ ਕੀਤੀ ਹੈ ਕੁਲ ਹਲ ਮੁਲੱਬੇ ਉਹ ਕੌਮ ਬਿਲ ਅਫਸਰੀਨ ਆਮਾਲਾ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਉਹ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਦੱਸ ਜਾ ਅਫਸਰੀਨ ਆਮਾਲਾ ਸਾਰਿਆਂ ਨਾਲੋਂ ਬੁਰਾ ਅਮਲ ਕਿਹੜਾ ਹੈ ਸਾਰਿਆਂ ਨਾਲੋਂ ਬਦਤਰੀਨ ਗੱਟ ਵਾਲਾ ਅਮਲ ਕਿਹੜਾ ਹੈ ਅੱਗੋਂ ਅੱਲਾ ਦਾ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਅੱਲਲੀ ਨਜ਼ਲਲਾ ਸਾਇਆ ਫਿਲ ਹਯਾਤ ਦੁਨੀਆ ਵਹੁਮ ਯਹਸਬੂਨਾ ਅੰਨਹੁ ਯੁਹਸਿਨੂ اللہ فرماتا ہے میرا پیغمبر کل حل نبے ہو بل افسرین اعمالا میرا پیغمبر بیان کر تو انہاں نوں دس جا افسرین اعمالا سارے نالوں بدترین گھاٹے والا عمل کیڑا ہے سارے نالوں نقصان والا کیڑا عمل ہے اللہ فرماتا ہے اللہ سایو فل حیات دنیا جڑا بندہ دنیا دی زندگی دے اندر جڑا کچھ بنیندا ہے اسے لو اپنا مقصد بنا لیندا ہے دنیا دے آ کے کوٹھیاں بھی بنائیاں بنگلے بھی بنائے سارا بھی لئی آئے اپنی اولاد واسطے جائیداد بھی بنائیندا رہ گیا ہے دنیا دے اوتے اپنے بزنس تے کاروبار بھی بنائیندا رہ گیا ہے تے کے وقت بنا کے ਜੋਸੇ ਨੂੰ ਨਾ ਸੁਣਾ ਤੇ ਨਾਲ ਇਹ ਵੀ ਕਮਾਲ ਕਰਦਾ ਰਹਿ ਗਿਆ ਹੈ ਕੁਝ ਦੁਨੀਆ ਦੇ ਉੱਤੇ ਮਜੋ ਜੁਜ ਬਣਾਇਆ ਹੈ ਇਹੋ ਹੀ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਚੰਗੀ ਸ਼ੈ ਹੈ ਦੁਨੀਆ ਨੂੰ ਮੈਂ ਉਹ ਬਣਾ ਲਿਆ ਹੈ ਆਖਰਤ ਦਾ ਚਿਹਰਾ ਭੁਲਾ ਛੋੜਿਆ ਸੀ ਆਖਰਤ ਵਾਸਤੇ ਤਿਆਰੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਐਡਾ ਮਸਤ ਹੋ ਕੇ ਵਧਾ ਰਹਿ ਗਿਆ ਹੈ ਜੋ ਇਸ ਨੂੰ ਨਾ ਮੈਂ ਖੁਦਾ ਦੇ ਸੜ ਦਾ ਪਤਾ ਲੱਗਾ ਹੈ ਮੈਂ ਇਸ ਨੂੰ ਮੈਂ ਰੱਬ ਦੇ ਆਵਾਜ਼ ਦਾ ਪਤਾ ਲੱਗਾ ਹੈ ਫੇਰ ਲਿਆ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੈਨੂੰ ਗੁਮਰਾਹ ਚੱਕੀਦਾ ਹੈ ਦੁਨੀਆ ਦੇ ਪਿੱਛੇ ਲੱਗਾ ਰਹਿ ਗਿਆ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਇਹੋ ਜਿਹਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਦੁਨੀਆ ਨਾਲ ਨਾ ਮੁਹੱਬਤ ਰੱਖਦਾ ਹੈ ਆਖਰਾ ਸੱਚੇ ਜਦੋਈ ਨੇ ਸਰਾਸਾ ਬਿਲ ਅਫਸਰੀਨ ਆਮਾਲਾ ਇਹੋ ਜਿਹਾ ਬੰਦਾ ਬੜੇ ਖਾਟੇ ਅਮਲ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ ਅਫਸਰੀਨ ਆਮਾਲਾ ਸਾਰੇ ਅਮਲਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਸਾਰਿਆਂ ਨਾਲੋਂ ਖਾਟੇ ਵਾਲਾ ਅਮਲ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਪਿਆ ਬਿਆਨ ਕਰਕੇ ਦੱਸਦਾ ਹੈ ਫਿਲ ਹਯਾਤ ਦੁਨੀਆ ਵਹੁਮ ਯਹਸਬੂਨਾ ਅੰਨਹੁਮ ਯੁਹਸਿਨੂਨਾ ਸੁਨਾ ਉਲਾਇਕਾ ਅਲਜ਼ੀਨਾ ਕਫਰੂ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਉਹ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਜਿਹੜਾ ਦੁਨੀਆ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਰੱਖਦਾ ਹੈ ਉਲਾਇਕਾ ਅਲਜ਼ੀਨਾ ਕਫਰੂ ਬਿਆਯਾਤ ਰੱਬਿਹਿਮ ਵਲਗਾਇ ਆਖਰਤ ਵਾਸਤੇ ਤਿਆਰੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਆਖਰਤ ਦਾ ਚੇਤਾ ਭੁਲਾਈ ਬਣਾ ਰਹਿ ਗਿਆ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਯਾਦ ਵੀ ਭੁਲਾਇਆ ਪੈਗੰਬਰ ਦੀ ਬਾਤ ਵੀ ਭੁਲਾਇਆ
پیغمبر دی شریعت نو بھی بھلایا نا یا پیغمبر دی طریقت نو بھی بھلایا نا یا پیغمبر دی سنت نو بھی بھلائی والا رہ گیا ہے اللہ فرماتا ہے اولائک الذین کفروا بآیات ربہم ولقاء اس نے میری آیات نو بھی جھٹلایا ہے لکھائی میں رب دی ملاقات نو بھی جھٹلایا ہے میں رب نال ملاقات نو بھی انکار کیتا میں رب دی بات نو بھی انکار کیتا کیونکہ اے جڑا اللہ دا قرآن ہے اے اللہ دی گلاں باتاں ہیں تے اللہ فرماتا ہے آیات رب دی اس نے میرے قرآن دی آیات نو بھی جھٹلایا ہے برباد خدا نو چھوڑ کے غیر اللہ دے در دے وچ سر جھکدا ہے اللہ فرماتا ہے لا نقی ولا یوم القیامت بدلا دن قیامت تے کی ہو جائے پلید دا میں اللہ دے کو ترا تو نہیں لاڑا جویں میں اپنے اصحاب نو اپنے پیغمبر دے منن والے نو بغیر حساب سے جنت دے داخل کرنا ہے اندیار ہے اللہ دی نو بغیر حساب سے جنت دے حوالہ سمجھ آندی پئی اللہ تعالی سمجھ دی توجہ عطا ہاں اللہ اے تے تو انہاں لوکاں دی گل کیتی جڑے تیتھے علاوہ کہ ہور تو من چھڈ مرن تے انہاں لوکاں دا مقام دس نا جڑے تیتھے علاوہ کہ ہور دے دل تے مٹھا نہیں پئی انہاں لوکاں دا بھی شان بیان کر کے چلا انہاں دا بھی سینہ چوڑا ہوے ساڈے نال اللہ دی محبت کرے گا اللہ فرماتا ہے ان الذین آمنوا وعملوا الصالحات میرا پیغمبر جنے ایمان لے کے آ گئے کیڑی شے تے ایمان لے آندا نے ان الذین قالوا ربنا اللہ جنہاں نے اللہ تے ایمان لے کے آ گئے جنہاں نے دلوں من لے آئے اللہ فرماتا ہے میرا پیغمبر ایمان بھی لے آئے تے کلا ایمان نہیں لے کے آئے جیویں مرغی والے ودیا تے بھیا پیدا ہونا چاہیدا ہے عمل دی کوئی ضرورت نہیں جے عقیدہ چنگا ہویا تے عمل نہ ہویا تیرا عقیدہ بنایا بھی برباد ہے تیرا او ایمان رکھیا بھی برباد ہے کیونکہ اللہ نے جتھے ایمان لے عمل دا حکم دتا ہے نال اعمال صالحہ دا بھی حکم دتا ہے اللہ فرماتا ہے آمنو میں اللہ کے علاوہ
ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਦੇ ਨਾਲ
ਅਗਲੀ ਮਿਲਨ ਗਵਲੀਆ ਮੈਨੂੰ ਇੱਕ ਪੁੱਤ ਅਤਾ ਚਕਰਿਆ ਮੈਨੂੰ ਇੱਕ ਵਾਰਸਾ ਦਾ ਕਰਿਆ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਤੈਨੂੰ ਪੁੱਤਰ ਵੀ ਦਿੱਤਾ ਹੈ ਤੇ ਤੈਨੂੰ ਇਹੋ ਜਿਹਾ ਪੁੱਤਰ ਦਿੱਤਾ ਹੈ ਇਸ ਮੂਹੋ ਯਾਹਯਾ ਪੁੱਤਰ ਵੀ ਦਿੱਤਾ ਹੈ ਨਾਲ ਅਰਸ਼ ਤੋਂ ਦਾ ਵੀ ਰੱਖ ਦੇ ਦੇਵਣਾ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਯਾਦ ਕਰਿਆ ਇੰਨਾ ਮਸ਼ਰੂਬ ਗੁਲਾਬ ਇਸ ਮੂਹੋ ਯਾਹਯਾ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਹਸਾ ਸੇ ਪੁੱਤਰ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਦਿੰਦੀ ਹੈ ਨਾਲ ਨਾਮ ਹੀ ਪੈ ਰੱਖ ਦਿੰਦੇ ਆਏ ਜਨਾ ਤੈਨੂੰ ਇਹ ਵੀ ਦਿਖਾਏ ਜਾ ਮੇਰਾ ਤਕਰੀਆ ਪੈਗੰਬਰ ਯਾਹਯਾ ਨਾਮ ਦਾ ਬੰਦਾ ਹਸਾ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਬਿਲ ਕਬਲ ਰਸੀਆ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਸਾ ਯਾਹਯਾ ਨਾਮ ਦਾ ਬੱਚਾ ਜਾਂ ਪਹਿਲਾ ਪੈਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕੋਈ ਵੀ ਬਸ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ ਇਹਦਾ ਹੁੰਦਾ ਨਾਮ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ ਯਾਹਯਾ ਨਾਮ ਰੱਖੇ ਤੈਨੂੰ ਪੁੱਤਰ ਪਹਿਲੇ ਨਹੀਂ ਆਏ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਵੀ ਮੇਰਾ ਵੀ ਬਾਰੇ ਸੋਵੇ ਆਲੇ ਯਾਕੂਬ ਦਾ ਵੀ ਬਾਰੇ ਸੋਵੇ ਅੱਲਾ ਇੱਕ ਹੋਰ ਵੀ ਦੁਆ ਪਿਆ ਕਰਿਆ ਨਾ ਵਜਾ ਅਲ ਹੋ ਰੱਬੇ ਰਜ਼ੀਆ ਤੈਨੂੰ ਪੁੱਤਰ ਵੀ ਦੇਂਦੇ ਪਏ ਨਾਮ ਵੀ ਲੱਗ ਕੇ ਪੈ ਦਿੰਦੇ ਆ ਉਹਦਾ ਨਾਮ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਬਣਾਇਆ ਤੇ ਹੁਣ ਇੱਕ ਹੋਰ ਸੋਚਦਾ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਅੰਨਾ ਯਕੂਨ ਲਈ ਗੁਲਾਮ ਅੱਜ ਜ਼ਕਰੀਆ ਪੈਗੰਬਰ ਆਂਦਾ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਤੂੰ ਪੁੱਤਰ ਕਿਵੇਂ ਦੇ ਸੇ ਆ ਕੇ ਰਲ ਮੇਰੀ ਬੀਵੀ ਵੀ ਬੁੱਢੀ ਹੋ ਗਈ ਉਸ ਤੇ ਅਸਰ ਔਰਤਾਂ ਵਾਲੀ ਅਲਾਮਤ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਰਹਿ ਗਈ ਹੁਣ ਤੋਂ ਮੈਨੂੰ ਕਿਵੇਂ ਪੁੱਤਰ ਅਦਾ ਕਰੋ ਸੇ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਇੱਕ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਮੁਸ਼ਕਿਲ ਕੋਈ ਨਹੀਂ ਵਾਲਾ ਮਤਾ ਕੋਈ ਸ਼ਈ ਅਲ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਤੇਰੇ ਦੇ ਮਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੇਰਾ ਦਰਿਆ ਤੇ ਨਾ ਨਿਸ਼ਾਨ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇਕਰ ਤੈਨੂੰ ਪੈਦਾ ਕਰ ਸਕਦੇ ਆਏ ਤਾਂ ਬਗੈਰ ਅਸਬਾਬਾਂ ਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਵਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਸਮਝ ਆਉਂਦੀ ਥੱਕ ਤਾਂ ਨਹੀਂ ਗਿਆ ਥੱਕ ਵੀ ਗਏ ਹੋ ਤਾਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰੋ ਤਾਂ ਪੋਸੀ ਦੀ ਕੋਈ ਗੱਲ ਸਰ ਓਕੇ ਸੋ ਸੇ ਕਿ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰੋ ਕਰ ਲਈ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ ਯਾਰ ਜਗ੍ਹਾ ਇਹ ਤੇ ਸੱਚ ਖਲੋਤੇ ਹੋ ਚੰਗੇ ਨਹੀਂ ਪੈ ਲੱਗਦੇ ਇੱਥੇ ਆ ਕੇ ਬਹਿ ਜਾਓ ਜਗ੍ਹਾ ਇਹ ਪਿਆ ਹਾਂਜੀ ਜ਼ਕਰੀਆ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਪਈ ਆਦਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਅੰਦਰ ਤਾਕਤ ਕੋਈ ਨਹੀਂ ਵਹਨ ਆਤਮ ਮਿੰਦੀ ਮੇਰੀਆਂ ਹੱਡੀਆਂ ਵੀ ਮਸੀਦਾ ਹੋ ਗਈਆਂ ਅੱਲਾ ਮੇਰੀਆਂ ਹੱਡੀਆਂ ਵੀ ਕਮਜ਼ੋਰ ਹੋ ਗਈਆਂ ਤੇ ਪਛਤਾ ਅੱਲਾ ਰਾਸ ਸ਼ੈਬਾ ਉਹ ਜਿਵੇਂ ਬੁੱਢੜਾ ਬੰਦਾ ਅਨਨ ਸਿਰ ਨਹੀਂ ਪਾਰੀ ਰੱਖਦਾ ਮੇਰਾ ਸਿਰ ਸ਼ੋਲੇ ਮਾਰਨ ਲੱਗ ਗਿਆ ਸਫੈਦ ਵਾਲ ਹੋ ਗਏ ਅੱਲਾ ਹੁਣ ਆਪਣੀ ਹੀ ਮਿਹਰਬਾਨੀ ਨਾਲ ਮੇਰੇ ਬਾਰੇ ਸਦਾ ਫਰਮਾ ਅੱਗੋਂ ਜਲੇ ਅੱਲਾ ਨੇ ਆਖਿਆ ਨਾ ਇਨਾ ਨਬਸ਼ਰਕ ਬਿ ਗੁਲਾਮ ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਪੁੱਤਰ ਦੇ ਵਣ ਦਾ ਫੈਸਲਾ ਫਰਮਾ ਲਿਆ ਤੇ ਅੱਗੋਂ ਆਖੇ ਲੱਗਾ ਅੰਨਾ ਯਕੂਨ ਲਈ ਗੁਲਾਮ ਅੱਲਾ ਤੂੰ ਮੈਨੂੰ ਕਿਵੇਂ ਪੁੱਤਰ ਦੇ ਸੇ ਕਾਨ ਅਮਰਾਤੀਆ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਵਕਤ ਬਲਗ ਤੋ ਮੇਨਲ ਕੇ ਭਰੇ ਆਇਆ ਅੱਲਾ ਮੇਰੀ ਬੀਵੀ ਵੀ ਬੁੱਢੀ ਹੋ ਗਈ ਕਦ ਬਲਗ ਤੋ ਮੇਨਲ ਕੇ ਭਰੇ ਆਇਆ ਤੇ ਮੈਂ ਵੀ ਬੁਢਾਪੇ ਦੀ ਇੰਤਹਾ ਮੈਂ ਵੀ ਬੁਢਾਪੇ ਦੀ ਇੰਤਹਾ ਨੂੰ ਪਹੁੰਚ ਗਿਆ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਹੁਣ ਕਿਵੇਂ ਪੁੱਤਰ ਦੇ ਸੇ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਕਾਲ ਰੱਬੋ ਕਾ ਹੁਕਮ ਅਲਈਆ ਹਈਨੋ ਤੇਰੇ ਰੱਬ ਵਾਸਤੇ ਕੋਈ ਮੁਸ਼ਕਿਲ ਨਹੀਂ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਤੇਰੇ ਜਨਮ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੇਰਾ ਦੁਨੀਆ ਦੇ ਨਾਂ ਨਿਸ਼ਾਨ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਤੈਨੂੰ ਪੈਦਾ ਕਰ ਸਕਦੇ ਆ ਤਾਂ ਬਗੈਰ ਅਸਬਾਬਾਂ ਦੇ ਤੈਨੂੰ ਪੁੱਤਰ ਵੀ ਅਤਾ ਕਰ ਸਕਦੇ ਜੇ
جلے ایک گل گل جائے حضرت زکریا پیغمبر آکھے لگا اللہ جے مینوں پتر دیون دا فیصلہ کر دے تے مینوں کوئی نشانی دے دا مینوں کوئی نشانی دے دا تاکہ مینوں پتہ چل جائے نشانی تا پیا مگدا اے کیونکہ آ کرن میری بیوی باج ہو گئی اے کوئی نشانی آیا نشانی طرف نکل گئے لوگوں جا کے آ گئے سب سے ہو بکرا تواسیا صبح شام شکر ادا کرتا ہے تکیڑی رات لا اللہ فرماتا ہے میں اپنے اس بندے کو عطا کرنا جے حلالی بوتل جڑے نمک کھا کے تے وقت نمک حرام نہیں کرے تے میرا کھا کے تے وقت بندے دا پتر ہو اللہ نے اللہ
ਦੱਸਾਂ ਉਹਦੀ ਦੁਆ ਨੂੰ ਕਿਵੇਂ ਰੱਦ ਕਰੇ ਤੇ ਉਹ ਜੂਬਤ ਦਾ ਮੇਰੇ ਕੋਲ ਪਿਆ ਹੈ ਉਹਨੂੰ ਜ਼ਰੂਰ ਰੁਪਈਆ ਹੈ ਬਗੈਰ ਅਸਬਾਬਾ ਦੇ ਸਾਨੂੰ ਕੁਦਰ ਅਦਾ ਕੀਤਾ ਹੈ ਉਹ ਸੱਚੇ ਅੱਲਾਹ ਮੈਨੂੰ ਨਾ ਫਰਮਾਨ ਔਲਾਦ ਨਾ ਦੇਵੇ ਅੱਲਾਹ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਆਤੈਨਾਹੁਲ ਹੁਕਮ ਸਫੀਆ مضبوطی اللہ فرماتا ہے اسا بس اپنے تکریا پیغمبر دی دعا نو کیویں رنگ لایا ہے بہانا نہ مل لڑنا وزکات اسا اپنے اس یحییٰ نو اللہ جو بار بار آتا ہے کہ جل جل سٹ مارو مینوں مارو اے جڑے مسائل قرآن پاک دے اندر بیان کیتے گئے اے مشرکین نے مکہ واسطے ہر یہ قیامت تک آمن والی امت واسطے قیامت تک آمن والی امت واسطے تے لہذا جڑا اللہ دے در تے چھوڑ کے غیر اللہ دے در تے وچ سر نہیں بیٹھا ہے تے نال آفا اسے بس نہیں کفرو نال کافر گمان کہندا ہے دنیا دے لیڈر مددگاراں نو اپنا مشکل کشا بنا لے سا اینا دنیا دے لوکاں نو تے نال اے وی سچندا ہے جو تے اونا سنا دنیا دی زندگی نو محبوب بنا لیندا ہے تے سمجھندا ہے اے یہ سارا اللہ فرماندا ہے ایو جے آکھا انا اعتذر جہنم والے کافرین نزلا دن قیامت دے آسی نا تے فرشتے کوئی دی مہمان نوازی تے جہنم تیار کیدے وانا چاہندا ہے اللہ تعالی قرآن پاک میں سمجھ عطا فرماتا ہے اسا یحییٰ نو کان عطا کیا بڑا بڑا کیتا برم بیوال نہیں ہے ولم یکن جم